ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 6-كۈنى. ھەپتىگە جۈمە، ۋەتەندىشىم. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز شۇنداق بىر لېكسىيەكى، بىز 10 نەچچە يىل، ھەتتا 20 نەچچە يىلدىن بېرى شۇغۇللىنىپ كېلىۋاتقان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى زادى نېمە؟ زادى قانداق مۇناسىۋەت؟ چۈنكى بۇ مۇناسىۋەت ئۆزگىرىپ تۇرىدىغان، تارىخىي يوسۇندا ئۆزگىرىپ تۇرىدىغان، تارىخىي يوسۇندا مۇقىملىشىپ تۇرىدىغان، تارىخىي يوسۇندا جىددىيلىشىدىغان، تارىخىي يوسۇندا پەسكويغا چۈشىدىغان، مۇشۇنداق ئېگىز-پەس بولۇپ كېلىۋاتقان مۇناسىۋەت. چۈنكى ئىككى دۆلەت ناھايىتى چوڭ دۆلەت، ۋەتەنداشلار. شۇڭا بۇ ئىككى دۆلەت مۇناسىۋىتى ھەم نازۇك، ھەم قوپال، ھەم جىددىي، ھەم مۆتىدىل، مۇشۇنداق مۇھىت ئىچىدە تەۋرىنىپ تۇرىدىغان مۇناسىۋەتتۇر. شۇنداق مۇناسىۋەتنى 40 يىل كۈرەش قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، سابىق پىرېزىدېنت رېيگان روسىيەنى جامائەت پىكرىدە، ئىدېئولوگىيەدە مەغلۇپ قىلىپ، روسىيە، سابىق سوۋېتلار پارچىلىنىپ، 15 دۆلەتكە ئايرىلدى، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى ھازىر قارىغاندا بىزنىڭ چۈشىنىشىمىزچە، ئامېرىكا قوشما شتاتلىرى ھەم روسىيە تەرەپ بىلەن، ھەم جۇڭگو تەرەپ بىلەن شۇنداق ئېلىشىپ كېلىۋاتىدۇ. بىز بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان بۇ لېكسىيە جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى نېمە؟ چۈنكى جاھاننىڭ نېگىزى مۇشۇ يەردە. جاھاندىكى دۆلەتلەر ئارا مۇناسىۋەت مۇشۇ يەردە. سىزنىڭ بىزنىڭ كەلگۈسىمىز مۇشۇ يەردە. جۇڭگو بىلەن ئامېرىكىنىڭ مۇناسىۋىتى قانداق بولىدۇ؟ دېمەك، كەلگۈسى تىبەتنىڭ، كەلگۈسى شياڭگاڭنىڭ، كەلگۈسى ئۇيغۇرىستاننىڭ تەقدىرى قانداق بولىدۇ دېگەن مۇشۇنداق لوگىكىلىق ئۇقۇم ئۈستىگە قۇرۇلغان ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى بۈگۈن بىز سىلەرگە ئايرىمچە، يەنى يۇقىرى سەۋىيەدە يېزىلغان بىر پارچە ماقالىنى تونۇشتۇرۇش بىلەن سىلەرگە تاپشۇرىمىز، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا تەرەپ تەرەپ-تەرەپتىن چىڭگاڭغا سوغۇق مۇئامىلە قىلدى. چىڭگاڭ جۇڭگونىڭ ۋاشىنگتون تۇرۇشلۇق باش ئەلچىسى ئىدى. ئارىلىق بىر سۆزلىدۇق، بۈگۈن يەنە شۇنى دەۋر قىلىپ سۆزلەيمىز يۇقىرىقى مەزمۇننى. ئامېرىكا تەرەپ تەرەپ-تەرەپتىن چىڭگاڭغا سوغۇق مۇئامىلە قىلدى. تۆت تۈرلۈك تەپسىلات ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى قايتىگە ئەسلىگە كەلتۈرۈشنىڭ قىيىن ئىكەنلىكىنى ئاشكارىلاپ بەردى. ماۋزۇلۇق خەۋەر، 1-ئاينىڭ 5-كۈنى ياۋرو ئاسىيا كۆزىتىش نۇقتىسى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىسى چىڭگاڭ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە مىنىستىر بولۇپ تەيىنلەندى. بۇ شۇنى كۆرسەتتىكى، نۆۋەتتە ئامېرىكىنىڭ جۇڭگوغا قاراتقان سىياسىتى ئىستراتېگىيەلىك رىقابەتكە ئايلانغان ئەھۋال ئاستىدا، جۇڭگو تەرەپنىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى بىر تەرەپ قىلىشتەك دىپلوماتىك خىزمەتلىرى مۇھىم ئورۇنغا قويۇلدى. چىڭگاڭ ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۆزئارا ئىجتىمائىي مەتبۇئاتتا ئالاقە قىلىش تەپسىلاتلىرىنى ئاشكارا قىلىشتى. جۇڭگونىڭ يېڭى تەيىنلەنگەن تاشقى ئىشلار مىنىستىرى چىڭگاڭ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۆزلىرىنىڭ ئېلىشقان پىكىرلىرىنى ئاشكارا قىلىشتى ئىدى. باش ئەلچى چىڭگاڭ مۇنداق يازدى: مەن ۋەزىپە ئۆتىگەن، ئەلچىلىك ۋەزىپىسى ئۆتىگەن مەزگىللەردە دۆلەت ئىشلار كاتىپى بلىنكېن بىلەن بىر نەچچە قېتىم سەمىمىي، چوڭقۇر، قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت ئۆتكۈزدۇق. مەن بۇ مۇناسىۋەت بىلەن دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېنگە رەھمەت ئېيتىشىم كېرەك. مەن تېخىمۇ ياخشى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۈچۈن ئۇنىڭ بىلەن تېخىمۇ ياخشى خىزمەت مۇناسىۋىتى ساقلاشنى ئۈمىد قىلىمەن، دەيدۇ جۇڭگونىڭ يېڭى دىپلوماتىيە ۋەزىرى چىڭگاڭ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تىۋىتتېردا مۇنداق پىكىر قالدۇردى چىڭگاڭنىڭ سۆزىگە قارىتا. 2023-يىلى 1-ئاينىڭ 1-كۈنى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىدە يېڭى ۋەزىپىگە تەيىنلەنگەن تاشقى ئىشلار مىنىستىرى چىڭگاڭ ۋاشىنگتوندىن باش ئەلچىلىكتىن ئايرىلغان شۇنداق بىر پەيتتە، مەن ئۇنىڭ بىلەن تېلېفوندا سۆزلەشتىم. بىز ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ھەمدە ئېچىۋېتىلگەن ئالاقە مۇناسىۋەتلىرىمىزنى ساقلاش توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ باردىم. باش ئەلچى چىن گاڭ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى مىنىستىرى بولۇپ ئۆستۈرۈلگەندىن كېيىن، ئامېرىكىدىن ئايرىلىپ، دۆلىتىگە قايتىش جەريانىدا ئىككى-ئۈچ پارچە تەپسىلاتتىن قارىغاندا، گەرچە بۇنىڭدىن سەل بۇرۇن، ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 15-16- كۈنلىرى تۇنجى قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ نۆۋەتتىكى پىرېزىدېنتى جو بايدېن بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بالى ئارىلىدا يۈزتۇرانە سۆھبەتلەشكەن. دەل ھازىر ئالاقىدار ئورتاق تونۇشنى ئىجرا قىلىش كېرەك بولسىمۇ، لېكىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئومۇمىي كەيپىياتى يەنىلا سوغۇق پېتى قېلىۋەردى. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئومۇمىي كەيپىياتى يەنىلا سوغۇق پېتى قېلىۋەردى. ئىككى تەرەپنىڭ مۇرەككەپ مۇناسىۋەتلىرى بىر قاتار توقۇنۇشلار، قارشىلىشىشلار، بولۇپمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسىنىڭ بۇ يىل 8-ئاينىڭ 2-كۈنى تەيۋەننى زىيارەت قىلىشى بىلەن كېلىپ چىققان غىدىقلاش خاراكتېرلىك ۋەزىيەت ئاستىدا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئەسلىگە كەلتۈرۈش يولىدا خىرىسلار، ئىنتايىن كۆپ خىرىسلارغا ئۇچرىدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.